صباح الخير عليكم البنات، نتمنى تكونوا بخير وعلى خير وبصحه جيده. اليوم نهار جديد فلوق جديد، نتمنى الى الاعجاب ديالكم. ماشي فلوق ماشي فلوق البنات. الصباح هادي شحال هادي دابا بالساعه 9:42 دقيقه. عندي رونديفو مع السيده اللي غادي تقاد ليا الحجبان ديالي، غادي دير ليا واحد داك تعرفوا ديك التقنيه البنات ديال الطاطو ديال الحجبان، غير هذه تقنيه جديده عاده خارجه جديده. انا غادي نشرح لكم كلشي من بعد. ايفو تعطيني تشرح ليا مزيان حيت انا شرحت ليا ولكن ما شرحتش ليا مزيان. دابا غادي نمشي عندها تشرح ليا مزيان وميم طو غادي دوزو معايا الوقيته تشوفوا كيفاش كان وكيفاش طلعوا. غنعطيكم التفاصيل ولو بري ديالو وكلشي اللي حبيتو اللي تمنيتو وجربوا فيا كذلك. اصلا هذه راه تجربه، غادي نجرب فيها هادشي ونقول لكم واش انا اول وحده غادي تجرب هادشي. نورمالمون الناس كيجربوا واحد الحاجه سميتها الميكرو بليدينغ. ميكرو بليدينغ البنات كلشي عارفينه، راه بحال داك اللي دارت سناء بوداء تيفي. منك نقول لها حبيبه ديالي سناء بوداء تيفي، راه غادي تشوفوا هدرت الميكرو بليدينغ الحجبان ديالها ياك. هذا ماشي الميكرو بليدينغ، هذا قالت لي السيده داك الميكرو بليدينغ هو زويون، قالت لي ولكن دغيا مع المده دغيا كيقدم دغيا، فهمتوني؟ الفي مال ما عرفتش كي غنقولها لكم بالعربيه. الفي مال ما عرفتش كي غادي نقولها. المهم كيقدم بواحد الطريقه زعما خايبه، كيقدم دغيا. قالت لي غادي ندير لك واحد التقنيه جديده اللي خرات اللي هو سميتها الميكرو شيدينغ. الا قلتها مزيان ولا الا برونونسيتها مزيان، محال واش تقنتها مزيان، مي غادي نسولها على السميه ديالها مزيان. المهم سميتو الميكرو شيدينغ. المهم غادي نديرها للحجبان ديالي، غادي نجربها فيا. قالت لي راه هاد التقنيه احسن حاجه، احسن ما كاين وزوينه للحجبان. المهم ها نتوما غادي دوزو معايا النهير. انا راجلي غادي يوصلني الشيفور ديالي. اي Oui, je suis chauffeur, c'est ça? Ouais. Non, j'ai de la chance, hein. Bah oui. Mais non, je suis un chauffeur Tu gratuit. les as nargués dans l'autre vidéo, tu les as Mais nargués. non, Pour, c'était gentil. Si. C'était juste pour dire qu'on pense à eux, tout simplement. Tu les as nargués, les pauvres, Faut pas le prendre ils mal. sont dans la neige. Il y en a qui Non, les ont pris mal, attention. Hein. Mais non, Il y en a pas- qui pas du tout. ils savaient que tu rigoles, mais il y en a qui les ont pris mal. Tu nargues, les pauvres, ils sont dans la Moi, neige. je rigole. Moi, j'aime bien rigoler. Donc, c'était vraiment. حنا ما تبداش علينا. يا ستي سمعتونا كنقولوا شي حاجه راه بعض المرات غير باش كنضحكوا، بحال كما قلنا مع المعلميه راه كنضحكوا معاهم. سيد ليمور سيد ليمور Voilà. كنضحكوا. المهم راه هو غير كي يضحك معاكم. فوالا. المهم غادي دوزو معايا البنات النهير، غادي نشوفوا، غادي نوريكم بالتفاصيل دقه كيفاش غادي دير ليه وكيفاش غادي يكون وكيفاش كتستعملوا، تهضر لكم حتى هي عليه ياك. يلا بقاو معايا وغادي نوريكم حتى البلاصه فين غادي نديرو. يلا فوالا بنات، انا وصلت عندها. بالنسبه للناس اللي انتريسي غادي نوريكم دابا في كاينه السيده. انا غادي نطلع. كتعرفوا كاين واحد المختبر هنا محفوظ للتحليلات الطبيه المهم هذا القيصريه، بحال القيصريه في كاين المختبر. كتبان لكم مصحه جيهان. شفتوا مصحه جيهان مكتوبه؟ مصحه جيهان للولاده والامراض النساء. اون فاس معاها كاينه هادي، شفتوها راهي الحمر هكا. في كاينه موبيليا واقيله. المهم هاد البلايصه هنا كاين المختبر ديال التحليلات الطبيه لابوغاتوار. هذه هي البلاصه كاين الدخله هنايا. انا غادي نفيلمي لكم دابا، غادي نبقى نفيلمي معكم ونوريكم فين جا. راه هو جيهان، شفتوها مصحه جيهان. غتجيو هكا هنايا اون فاس معاها كاينه هنايا هاد الدخله. شفتوا هاد المختبر هنايا. نزيدو غاديين. هنايا غطلعو مع الدروج. فوالا هنا شفتوا سميتها كاترينا بيوتي ستوديو. ومعلي من هنا هاكا كاترينا ستوديو. هذه
كاترينا بيوتي ستوديو هنايا. هنا الناس انا دخلت للصالون المهم غنجيب لكم فيه دويره. اول حاجه بغيت نجيب دويره وانا نشوف هذا الشعر كاين هنايا. شوفوا هذا الشعر البنات شحال غزيول عندنا بالنسبه للناس اللي كيقلبوا على الشعر ناتوريل طبيعي 100%. شوفوا كيفاش داير نهاري كيحمق على جميع البنات كامل بحال شعري. يا سبحان الله يا سبحان الله. سي دي فري شفو سي سا وي. En fait البنات راه la patronne c'est une russe hein voilà. Elle s'appelle Katrina. Bienvenue au Maroc hein. Oui, merci beaucoup. Donc là, tu vois, il y a aussi des cheveux avec des clips. Je vous montre pas le visage, de toute façon. Vous voulez pas, hein. Ok. Voilà, شوفوا البنات هاد الشعير شحال طبيعي كحل هذا. C'est bouclé. C'est bouclé naturel. Ah, il est déjà fait. Et ça coûte combien ça 1400. 1400. Ok. 1400 البنات طبيعي. Un seul comme ça 1400. Oui, c'est 100 grammes. 100 grammes. Ok. Et je vais voir après avec elle s'il va faire un bon prix pour mes abonnés. Bien sûr. Ok. تقدر البنات من بعد غنشوف معاها واش تقدر دير لكم شي بروموسيون. شحال زوين هاد الشعيرات كيحمقوا والله كيحمق هذا كيحمق غادي نديرهم شعري انا كاع ما يبان كيبان شعري داك شعري لا علاقه. هذا الشعر ميت وكيبان زوين وانا شعري حي وكيبان لا علاقه. زوين هاد الشعيرات. وانا ندير لكم دوره في الصالون بنات زوين صغيور ولكن زوين. شوفوا هذه هي الدخله ديال الباب. ملي دخلت كتدخل اول حاجه هنا كتلقاو هاد الكنابي هكا هنايا حطوه بلا هنايا. هذا لا ريسبسيون صغيور ولكن زوين فين كشمبيت بزاف. هنا كاينه تلفزه فين تجلسي. هي اصلا مولاته اصلا بوغوسا اصلا مولاته زوينه. كتدخلي كاينه هذه لا بروميير سال كاينه فيها هكا او فيت دي ليستيتيك Extension de cils. سي تو. Et maquillage permanent. مانيكير بيديكير. Manucure, pédicure, c'est là-bas. Ok. Donc voilà, tu peux mettre les cils. Il y a différentes tailles. Ouais. Et ils sont trop doux. C'est un soie synthétique. Meilleure qualité. Ah c'est une poêle là-bas. Ok. Oui. Ça c'est pour faire l'extension de cils. On peut faire ils sont très fines. Il y a différentes tailles, de plus petits jusqu'à le plus grand. Ça dépend de ce que la clientèle veut. Ok. Donc voilà, meilleure qualité, c'est en soie. Ok. Tous les cils sont en soie. C'est très beau hein. Oui. شفت البنات اللي سيل عندها. Oui, ça reste 3-4 semaines, il n'y a pas d'allergie, c'est pas douloureux et la cliente elle perd pas des cils. Ok. C'est plus important que... Parce qu'une fois moi je l'ai fait chez quelqu'un, je vais pas donner le nom. Oui, bien sûr. Je l'ai tout perdu. T'as perdu tes cils aussi, les tiens? Il y a mes cils aussi. En même temps, ils ont pas... T'as dit pour 2 semaines, c'est ça? 3-4 semaines. Moi, mais 3 jours, c'est bon. Hein. Peut-être c'est la colle bien technique. Mais ils sont même pas comme ça, la qualité. C'est une qualité plastique, on dirait. Oh, ouais, plastique. Oui, non, ça c'est... Ils sont très très fines, donc trop légères, ça n'aime pas les cils. Ça se voit que c'est en bonne qualité. C'est bien. فوالا كاين هاد لاصال هنايا كما قلت لكم. هذه اول صال كتدخلي ليها كاين فيها كدير. فوالا انا غادي نوريكم البنات هاد المنيو تشوفوا شنو كدير. ها واش كيبان لكم ولا لا. Mais c'est marqué ici manicure 50 dirhams, c'est quoi? Hein? C'est quoi la manicure 50 dirhams? Manicure simple c'est 50 dirhams. Ah d'accord, ok. C'est pas cher hein. C'est juste là, quand je t'explique aussi que voilà, ça c'est les prix, d'accord, ça c'est vernis permanent, c'est déjà il y a le nettoyage des ongles, donc c'est même pas peut-être, c'est pas obligatoire de faire le manicure complet, donc c'est déjà dans le prix. Pour les cils, il y a 3 prix différents et il y a différentes extensions de cils. C'est pour ça aussi il y a différents prix. Donc plus de volume on met, plus c'est cher. Donc le minimum c'est à partir de 400 dirhams jusqu'à 500 ou bien 600 si c'est vraiment trop chargé. Donc dans chaque catégorie il y a 3 prix différents.
Premier prix, c'est la pose, première pose. Donc c'est 400 dirhams, 300. Ok. Ça, c'est remplissage après 3-4 semaines, si la dame, elle revient. Et 250, c'est remplissage dans 2 semaines. Ok. Des fois, la dame, elle est obligée de voyager dans 2 semaines. Elle veut juste faire petit retouche. Hein? Voilà, donc c'est ça le prix. Après, il y a extension volume 2D. Donc ça veut dire on prend 2 cils. On peut doubler quantité de cils Ok. pour la pose. Donc ça, c'est le prix. 50 Ouais. dirhams de différence. 450, Ok. 350 et 300 pour 2 semaines. Ok. Voilà, aussi il y a rehaussement de cils. C'est trop beau pour les filles qui ont des cils longs mais pas courbés. Donc on peut les... C'est à ce qu'elle fait. On peut les courber, on peut les rehausser. Ah oui, j'ai compris et ça maintenant. reste tout le temps rehaussé, mais Ok. ça reste toujours les cils naturels. Ok. Oui, non, et coloration de cils. Donc en maquillage permanent, il y a microblading, micro-shading, ce qu'on va Voilà. faire aujourd'hui. C'est ça ce que j'ai. Alors, j'ai pas quand. Il faut bien expliquer le micro. C'est quoi le micro-blading et c'est quoi le micro-shading? C'est quoi la différence? Donc la différence entre microblading et micro-shading, que microblading, ça se fait manuellement. Ouais. On dessine des poils. Ouais. Micro-shading, ça se fait avec l'appareil. Hein? Et aussi, ça donne l'effet, comme c'est maquillé, un petit peu comme eyeshadow. L'effet un petit peu... Aussi, ça reste naturel, Hein? mais ça donne l'effet... Ça va micro-shading pour les filles qui ont déjà une bonne base de cils. Micro-shading, en fait, ça va pour tout le monde. Ok. Et pour ceux qui n'ont pas de poils, et pour ceux qui ont beaucoup de poils, et pour tous les types de peau. Et ça reste un peu mieux que microblading. Ok. Microblading, il va pas pour la peau problématique. Donc ça Ok. ne peut pas tenir. Sur Et- la et peau on- grasse et la peau Et problématique. tu m'as dit qu'il vieillit très vite. Il vieillit mal. Il vieillit... non, on ne peut pas dire qu'il vieillit mal. Parce qu'il y a certaines catégories de femmes qui aiment microblading. Ouais. Mais microshading, c'est nouveau. Hein? Donc, et ça blesse moins la peau. Ok. Donc, il y a Ok. moins de conséquences. Microblading aussi, c'est bien. On Ouais. ne peut pas dire qu'il y a un qui est pas bien, l'autre qui est bien. C'est Ouais. deux techniques un petit peu différentes. Ouais. Mais c'est la dame, quand elle vient, c'est à elle de choisir. Elle regarde les photos. Ok. Oui. Oh, mais ça, c'est nouveau quand même. Le micro-shading, c'est quelque Oui, chose de c'est nouveau. plutôt nouveau. Microblading, c'est un peu ancien. Microshading, c'est nouveau. Ok. Oui. De toute façon, moi, j'ai la peau un petit peu sensible. Hein, alors, ça me va pas, le micro-blading. Je sais parce que j'ai des fois des... Nom de lèvres. Ah, Je vais envoyer des photos. اوكي ونسيت ما قلت لكمش بلي كدير التاتواج ديال الفم يعني كدير الغوجا ليفر كيبقى بيرمانون غوجا ليفر بيرمانون ها لي كولور اللي عندها قالت لكم غدا غادي تجيب كولور اخرين جداد ولكن هاد لي كولور بور لانستون اللي عندها كتقدر تميلونجي لي كولور عندها هاد لي كولور نيود هكا سي كوا لا كولور لا روز نو اون ديري Oui, c'est rose naturel. On peut ajouter juste une petite goutte De rouge. cette couleur. Oui, et ça va De donner rouge. un rose bébé. اوكي Oui, donc ça, on mélange. Ok. Ça, c'est une couleur un petit peu plus foncée. اوكي Donc ça, c'est pour les femmes brunes ou quand il y a la couleur de la base de la lèvre, elles sont foncées. اوكي Donc on peut utiliser ça, ça va donner aussi nude. Et après, on peut mélanger. البنات سي تري انتريسون هذا البنات اللي بغاو يديروا التاتواج لفمهم بغاو ديما فاش كتفيقي في الصباح فمك كتغسليه ما كاينش عندك العكر ولا يعني كتفيقي في الصباح ديجا الفم ديالك غوزه كون تي تيليف لي ماتان تا ديجا لي ليفر غوزه سي بو سا سي بيان زوين هذا قلت لكم غادي يكون عندها الوان اخرين غدا ان شاء الله غادي يوصلها الوان اخرين مي البنات انا جوني لي بري عندها انتريسونت حيت شوفوا هاد 50 درهم مانيكير عندها مانيكير ب 50 درهم وديك الساعه تقدري ديري فيرني ولا فرانش اللي عجبك ديريها ب 20 درهم عندها زعما بالنسبه للكاليتي وحتى البوتيك عندها نقي même le salon il est propre hein. J'aime bien il est petit mais il est mignon Oui. comme vous Oui, merci. فوالا ها هي الدخله ديال الصالون هاكا كاين عاوتاني واحد هنايا ما عرفتش هذا ديال Extension de cheveux. هذا ليكستونسيون ديال الشعر هنا كدير فيه ليكستونسيون ديال الشعر اوكي Ça, c'est deuxième version aussi, extension de cils. هادي ليكستونسيون ديال هنا كدير فيه غير ليكستونسيون خاص بليكستونسيون ديال الرموش ديال الحجب ديال العوينات زعما الرموش زوين عندها هاد الصالون نقيقي وصغيور ونقيقي يعني ماشي ضروري انك تكون عندك ان غران اسباس بور فيغ ان صالون فو جيست Mais ça, c'est les ongles. Voilà. Donc, ça, c'est des modèles. Des modèles pour les ongles, ce qu'on peut faire comme décoration. وي Ça, c'est juste des modèles. Donc, Ok. la femme, elle choisit ce qu'elle veut. On a aussi de nouveaux pour 14 février. Ok. Voilà, si la dame, elle veut un اوكي petit peu décorer pour les mariés. Tout ça, c'est, on peut choisir même Ouais, 5 doigts. 1, 2, 3, 4, 5. اه وي
Ça va très bien pour mariage, ça pour mariage. Donc la French, Ouais. voilà, là. Chez moi aussi, C'est ce beau. modèle-là. C'est beau. Ouais. Donc la dame juste elle dit je veux la French avec ça ou bien ça ou bien ça, elle choisit. Il y a tous les couleurs et les différentes couleurs. Ça c'est avec le gel ou avec la résine? Ça se fait soit avec le gel, soit avec vernis permanent. Ok. Par exemple, chez moi, c'est vernis permanent. Ok. La femme elle peut faire juste le vernis permanent et décorer un ongle. Ok. Voilà, là, il y a des couleurs différentes. Oh, c'est beau ça. Les couleurs la rose. Attends, je te montre encore ça. شوف شوف هاد لي كولور شحال زوينين هاد لي فيرني بيرمانون. Ah c'est beau. Avec des reflets. C'est beau. Ça, c'est les couleurs pour l'été. Bientôt. Bientôt, ouais. Ouais. Tous les blancs. Une palette nude. Ouais. Les femmes qui aiment beaucoup. Ah, les c'est beau, couleurs ouais. nudes. Ouais, c'est Et bien. une palette pour les femmes qui aiment le rouge. Ouais. Bien bordeaux. Donc il y a deux palettes classiques. Ouais. Et aussi pour celles qui aiment la fête. Ah oui. Décorer avec Des paillettes. Oui, des paillettes. Il y a différents, on peut mélanger, on peut choisir tous les C'est couleurs, les trop couleurs métalliques. Oui. Donc, tout ce que la femme elle désire, on peut réaliser sur les ongles. Même si elle trouve quelque chose à internet, elle peut ramener la photo Ok. et on va faire la même chose. Ok. Soit sur le vernis permanent, soit sur le gel. On va essayer de négocier البنات s'il y a un code promo pour vous. Bien sûr, bien sûr. داكور. باش تمشيو عندها وتصاوب لكم. حنا هادشي زوين، هاد الضفيرات زوينين حمقوني. انا كاع ما كيعجبوني الضفار زعما نقاد لا ديكوراسيون في الدار. انا كيعجبوني الضفار يكونوا سامبل ولكن دابا فاش كنشوف هاد لا ديكوراسيون واك ما كرهتهمش كلهم لصقوا في يديا ونوض نشوف معاها تعطيني هاد لاباليت تعطيها لي اللصقه. شوفوا هذا شحال غزيب ولا هذا magnifique. Même ça. Oui, oui, oui. tout. J'adore ça, la couleur nude. J'aime bien. شفت عندها هاد لاباغي وجيت سولتها قلت لها شنو هي ديال هاد لاباغي مع بان لي حاطه فيها لي بانس وهادشي. سي بوركوا لاباغي لا Ça, c'est pour stériliser le matériel avec lequel on travaille. Voilà, tous les gants, quand ça fait. Il y a la température, on met 150 degrés. اه Voilà, 150 degrés. Et on met ici timer avec... Voilà, c'est allumé. Donc, اوكي comme ça, on stérilise pendant 20-30 minutes avec la température 150 degrés. اوكي. Donc ça, comme Pour- ça, c'est on pour est sûr- désinfecter. pour désinfecter le matériel. Comme ça, on est sûr que ça, c'est désinfecté. Pas 100%, 200%. Comme ça tu chopes pas de maladie, pas de microbes, Jamais. rien du Et tout. même aussi, il y a le petit boîte avec un liquide spécial, ce ouais. qu'utilisent les docteurs. Ouais. Avant de mettre ici, on le plonge ici pendant 30 minutes. Ok. Donc ça évite de toutes les maladies. Et après ça, on les met dans ce boîte pendant 30 minutes. Ok. Donc toutes les clientes, elles peuvent être sûres que tout est propre, tout est stérilisé. Ok. Et ce qu'ils font pas dans les autres salons, dans Ok. tous les salons. Ok. Des fois, je sais qu'ils C'est vrai. utilisent que avec alcool. Ils T'as disent raison. avec alcool, pchic pchic, c'est bon. Ils peuvent utiliser pour une autre personne. Chez Ouais. nous, non. C'est à part alcool, il y a ça et il y a ça. Ici il y a un liquide spécial, un truc Oui, pour liquide spécial. شفتوا البنات هذه زوينه حيت هذه قليل اللي كتشوفها في الصالونات. عندنا بعدا حنايا الصالونات ماشي كلهم كتلقى عندهم هاد لاباغاي. انا فاش كنت كنقرا المدرسه كانت عندنا واحد لاباغاي ولكن كبر من هذه، عندها صغيره، حنا كانت عندنا وحده كبيره هكا كنديروا فيها كديزانفيكتي فيها الماتيريال ديال ليستيتيك بحال هكا هادو اللي كيخدموا بهم، حيت بزاف منهم كيدير لهم غير لانكول وكيخليوهم زعما قال يقول لك لانكول، ولكن راه لانكول ما كينقيهمش 100%، كيحيد لهم غير تقريبا نقولوا 98% 99%. يعني كيبقى دائما داك واحد البورسون دائما ديال الميكروب ولا شي حاجه. هاد لاباري كتدخليها هكا كما قالت لكم وكتسديها دابور هادو كتاخديهم كديرهم في واحد لو برودوي هو الاول بوندون 30 مينيت سي سا C'est ça. في البرودوي بوندون 30 مينيت عاد كتخرجهم وديرهم في هاد لاباري وكتسديها على هاد الشكل وكتشعليها وكتخليها تشيليس كومبيان طون 30 minutes. 30 مينيت هكا وكيبقاو بروبر بلو دو ميكروب بلو غيان.
مزيانه هاد لاباغاي. مزيانه غادي نشوف واش كاينه بحالها انا في الصغر. غناخذ وحده ليا نقلب عليها. عجبتني هاد لاباري. عمرني ما شفتها عند شي واحد. الكذوب على حرام مشيت للصالونات تاعي فاش كنت كنمشي للصالونات قبل ما نولي ندير داكشي ديالي غير في الدار. قبل ما نتعلم ليستيك كنت كنمشي دائما للصالون، ولكن ما عمرني شفت في صالون عنده بحال هاد لاباغي. ما نكذبش عليكم الصراحه راحه. انا اصلا هاد السيده فين عرفتها؟ اختي جات عندها دارت عندها الشعر. سي ما سور كي لا في لي شفو شي فو. سي ça il a fait quoi comme cheveux ça ou la méthode? Voilà, on a pris, c'était même pour ta sœur, on a utilisé les cheveux. Donc ces cheveux-là, après on fait des mèches. Ok. Voilà, donc on coupe petite partie et on met kératine spéciale tout petit et on va les coller. Ça, on a préparé les cheveux pour une cliente qui va passer tout à l'heure. Donc la même chose on a fait pour Tika. Oui, donc comme ça, on fait avec tous les cheveux. La cliente elle choisit la texture, la couleur, on prépare des mèches et après on fait la pose. Donc à peu près il faut 150 mèches pour que ça soit joli, il y a du volume. Mais on peut aller jusqu'à 200, jusqu'à 250. Mais le minimum, même des fois, on peut faire avec 100 mèches. Ok. شوفوا لي عافاكم هاد الكلام. انا هاد حياه avant j'étais quelqu'un qui adore acheter les cheveux et les perruques. J'ai dépensé tout mon argent juste pour acheter les cheveux et les perruques. Mais c'était à l'époque hein. À l'époque. Oh, ouais, à l'époque. Je te jure, hein, j'adore. Il y a la couleur, on te trouve la couleur. J'adorais ça, hein. C'est très bien, j'aime bien. C'est beau. شحال زوين هاد الشعر يا ربي. رطيطب احسن من شعكوكتي انا. جادور. En plus عندها كلشي لي كولور. غادي نفكر انا نزيد الشعر. يقدر نزيد الشعر. Il y a aussi la couleur santé. Il y a aussi toutes les tailles. Oui, toutes les tailles, toutes les couleurs. Ça c'est petit par exemple. Mais il y a des cheveux plus longs. Donc plus petit c'est moins cher, plus grand c'est plus cher. Ok. Le prix ça dépend aussi de la longueur et de la quantité. Ok. قالت لكم لو بري البنات ديال الشعر سا ديبون ديال شحال، واش طويل واش قصير واش كتير واش قليل، فهمتوني؟ يعني على الكونتيتي وعلى واش طويل واش قصير. سي تري بيان جادور. انا غادي نسكن عند هاد السيده في هاد الصالون، غنولي كل ساعه دايره عندها. انا غادي ندير عندها الحجبان وغادي نرجع اكيد شي نهار ندير عندها حتى الفم، ندير ليه حتى هو التطواج ديال الفم، ندير ليه عكير، فهمتوني؟ يبقى دائما كتفيقي من النعاس تلقاي راسك بوقصه، ماشي بحال فقتي من النعاس راسك كاع تلقاي راسك كاع منتوفه. فوالا شفت الشعر مقطع من زوين. Alors, on va commencer avec quoi? D'abord, on va te tracer la forme. Oui. Ce qui va avec ton visage. Oui. Et bien sûr que ce que toi aussi tu vas aimer. Oui. Donc d'abord la forme, après on va choisir la couleur. Et après on va commencer avec l'appareil. Oui. فوالا بنات كما كتشوفوا معايا هي رسمتهم ليا بالقلم، عبرات ليا ورسمات. دابا غادي نبدا ندير خليت لا فورم ديالي كما هي، غير عمرتهم وصافي. يعني تقدروا نتوما تموديفي لا فورم كيف بغيتي، يعني تقدروا ديروا في، تقدروا ديروا هكا، سا ديبون شنو بغيتوا نتوما. انا خليتها كما هي، بغيت غير نعمر وصافي، حيت عندي بزاف خاويين، خصوصا هاد البلايص خاويين كاع بزاف خاويين. شفتوا عندي هنا عامر وهنا خاوي، فهمت؟ سطا نتوما تقدروا تشوازيو زعما لا كولور اللي بغيتو، كتشوف على حسب اللون ديال الشعر ديالكم وتمشى على حسب اللون ديالو وكيفاش غادي دير لكم. يعني نتوما تقدروا تشوازيو اللون كما بغيتو، تقدروا تسولوا اللي عجبكم في الالوان، عندها بزاف ديال الالوان، تقدروا تسولوا بغيتو كحل فرونسي، بغيتوه مارون، بغيتو على حسب كل واحد واللون ديالو. وحتى لا فورم ديال الوجه كتشوف لكم، هي كتعطيكم دي كونساي. ابري نتوما بغيتو شي فورم اخرى تقدر ديرها لكم. بحال انايا قلت لها بغيت ندير واحد لا فورم شويه يكونوا شويه طالعين الفوق شويه، يكونوا دايزين هكا، فهمتوني؟ هكا قالت لي من الاحسن ديري مع الحجبان ديالك باش تجيك لا فورم زعما ناتورال، تجيك مقاده نيشان ناتورال مع الوجه ديالك، ما يبانش معيق صافي. ودرت على حسب الحجبان ديالي نعمرهم وصافي. فوالا بنات غادي تبدا ليا اول حاجه
Ça fait mal? Non, Non. ça va. تعمر لي الحجبان واحد. Ça c'est la première couche, c'est ça. البنات راه ما دارت لي لا بنج لا والو، وما ما كيضرش عادي بحال شي واحد كيمشط لك الحجبان ديالك وصافي. J'ai eu peur, moi je croyais que tu vas avoir mal. Non, non. Le microbleeding, tu fais il y a de l'anesthésie? D'abord on met l'anesthésie, Ah après ouais? on travaille. Ici, on travaille d'abord, après on met un tout petit peu l'anesthésie juste. Et voilà البنات دابا تا كتعاود دير لا دوزيام كوش باش تبينهم مزيان. Ça fait mal, non? با دي تو. اي فوالا بنات دابا عاد دخلت للدار. سالت لي هادشي البنات في الحق ما كانش البنات ما كانش كيضر بزاف، ما عرفتش كيبان لكم زوين بزاف بزاف. دابا غادي يبان لكم شويه البنات داكشي ماركي بزاف، كيبان مجهد بزاف، كيبان اللون ديالو مجهد، ولكن راه غير قالت لي الاسبوع الاول وكيبدا كيمشي بشويه بشويه. قالت لي في الاسبوع الاول غيبان لك هاد الشيء مشى في دقه واحده. قالت لي ومن بعد غيرجع يتفتح غيولي كيبان طبيعي ناتشورال. دابا راه كيبان مجهد البنات حيت قالت لي ما تغسليش، قالت لي ما تقيسيش بالماء، قالت لي ما تقيسيش بالماء مده 7 ايام. يعني نحاول 7 ايام ما نقيسش هنايا بالماء، يعني نقدر ندوش يعني 7 زعما شعري غنحاول ما نغسلو مده 7 ايام. شفتوا كيفاش جا البنات زوين رائع. دارت ليا باللوين الماغون. وقالت لي واحد الحاجه، قالت لي بالنسبه للبنات اللي غيجوا عندي في هذا الشهر، هاد الشهر دابا اللي كاين فيه حنايا، قالت لي غادي دير هو نورمالمون البنات عندها كدير ليه 1600 درهم و لي غوتوش غراتوي. يعني فاش كديريه كتجلسي مده شهر وكتعاودي ترجعي عندها كدير لك لي غوتوش بالنسبه لدوك البليص اللي تمحاو مع فاش كديريه. كاينين شي بلايص يعني ما قاسهمش حيت هي ما كيبان ليهاش كلشي، كاين شي بلايص ما تقاشوش بالبرودوي، يعني ما دارش لهم الصباغه بالبرودوي. كتجلسي مده شهر وكتعاودي ترجعي عندها دوك البلايصات اللي شتيهم تمحاو لك كتعاود ليهم ولكن فابور. قالت لي دابا هاد الشهر بالنسبه للناس اللي غيجوا من عند لابار ديالك، يعني من غيجوا دوك الناس اللي غيجوا من القناه ديالك غيجوا من عندك نتيا، قالت لي غادي ندير لهم واحد لو بري. نورمالمون كدير ليه 1600 درهم، ولكن حيت طلبتها انا وقلت لها عافاك دير ليا شي بروموسيون لي زابوني ديالي الناس ديالي الحباب ديالي اللي كنعرف. قالت لي غادي ندير لك واحد لا بروموسيون البنات باش نكونوا واضحين. هادي ليكم اللي بغى يمشي عندها هو هذاك، اللي مبغاش يمشي عندها هو هذاك. انا كنعاون السيده كنعاونها غير كندير لها الاشهار الصالون ديالها، ما هي لا الصالون ديالها جديد ونقيقي داك الصالون. شفتوا الصالون ديالك بزاف نقيقي واعر غزيول بزاف. المهم قالت لكم غادي تحسب لكم اللي مشى عندها غادي تحسب ليه 1200 درهم، يعني 24000 ريال. دير ليها التطويج. راه كيجلس مده عامين البنات، عامين كيبقى في الحجبان. ما غاديش يبقى بالطبع ما غيبقاش مجهد كيف ما هكا دائما طوال الحياه، حيت هو راه غادي ينقص شويه باش يتقاد مع اللون ديالي. حيت دابا كيبان فيا مجهد، كيبان بحال دايره القلم ومركع عليه وهكا. دابا كيبان مجهد ولكن بعد واحد المده غادي ينقص ليه شويه اللون ديالو، غيولي عادي، غيجي بحال داير الحجبان ديالو مطراسه نديرهم شويه د القلم وصافي. كيبان ناتورال اون فيت، كيبان ناتورال. المهم البنات اللي بغاو يبروفيتيو من هاد لوفر اللي دايره 1200 درهم، ما غادي تلقاو حتى شي بلاصه 1200 درهم التطواج. الا مشيتو قلبتو عليه في اي بلاصه، اي عند اي واحد مشيتو تقلبوا عنده التطواج، كدير الميكرو بليدينغ وكدير سوان دو فيزاج ما كديروش، كدير لي زونغل كيما وريتكم، كدير الشعر طبيعي حتى هو كتلصقو بالزغبه وكدير حتى الشعر تاع ليكستونسيون. شنو كدير اخر؟ كدير الماكياج ديال العرايس، كتركب الرموش كي وريتكم. وقالت لي اللي جا غادي ندير ليه بروموسيون في كل شيء، يعني سيروا عندها وما تغطيوش هاد لوفر البنات، حيت ما غاديش تلقاو في اي بلاصه. بالنسبه للبنات اللي كانوا معاولين يديروه وكانوا ناويين يديروه وزعما وكيتسناو جاهم غالي، دابا راه نقصات لكم 400 درهم منه. عندكم 400 درهم لتحيدات.
ولا كيدير 1200 درهم. سيروا عندها. المهم بالنسبه للناس اللي بغاو يعرفوا فين جات، راه وريتكم فين جات، اون فاس ديال مصحه جيهان. وكاع لي كوردوني غنخلي لكم النمره ديال التليفون ديالها. غير البنات الا غتمشيو عندها خصكم تمشيو عندها بلا ريزيرفاسيون، غديروا عندها لا ريزيرفاسيون، حيت ضروري لا ريزيرفاسيون باش هي تقدر توجد لك، حيت هادشي كيبنيها بزاف البنات. الخدمه راه تقريبا شي 4 سوايع وهي جالسه ليا في الحجبان ديالي 4 سوايع باش تقادهم، ولكن كتقاد داكشي والله مزيان. كدير الخدمه ديالها من النيه ديالها، يعني ماشي شي واحد كيدير لك دغيا دغيا باش يسالي، يعني دايره الخدمه ديالها واخده وقتها، كدير بشويه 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 وكنتقادو. انا غنخلي لكم النمره ديالها في صندوق الوصف، التليفون ديالها، كاع لي كوردوني ديالها. اللي بغيتو تراسلوا معاها، بغيتو تعيطوا ليها في التليفون باش تاخذوا رونديفو، سيروا عندها غادي تعجبكم. سيروا ضربوا دويره، شوفوا لي زونغل، عندنا شي موديل ديال لي زونغل زوينين، الشعر زويون، الرميشات زويونين. انا ديك المره البنات شفتوني ركبت الرموش ولكن طاحوا ليا دغيا. هاد المره فاش غنمشي نركب عندها الرموش غادي نقول لكم واش عجبوني ولا ما عجبونيش. نتوما غادي اصلا تشوفوا بعينيكم. وكدير حتى داك التطواج ديال الفم، يعني الفم ديالك كيكون ديريه غوز، ديريه احمر، باش الا مشيتي للحمام ولا دوشتي المكياج ما يمشيش، كيبقى دائما فيك. المهم انا وانتوكا راضيه البنات على هاد الحجيبنات اللي دارت ليا، راضيه عليهم بزاف. دارت ليا اللون ماغون، شفتو دارت ليا بحال اللوين ديال الشعر ديالي، حيت انا ما كنبغيش اللون كحل في الحجبان ديالي، ما كندير جامي كندير كحل، دائما كندير ماغون. دارت ليا قهوي، ودابا كيبان فاتح دابا كيبان غامق بزاف، ولكن مع المده غيتفتح، ما غيبقاش يبان بجد. قادت ليا لا فورم ديال الحجبان ديالي، حيت انا كما كتعرفوا اصلا الحجبان ديالي من هنايا خاويين. عندي على الحجبان عامرين من هنا، حيت انا ما درت فيه والو، هنا غير عمراتو غير لوناتو صافي. هنا عندي خاويين، هنا خاوي، وهنا عامر بيزاغ الحجبان ديالي. المهم هادشي هو وقولي حتى نتوما كيجي واش داكم، واش عجبكم واش ما عجبكمش، اشنو بان لكم. فوالا كيديروا حتى مانيكير بيديكور على ما اظن، كدير مانيكير بيديكور، كدير بوز فيرني، وكدير فيرني بيرمانون، كدير بزاف ديال الحوايج. المهم هي عاده حلات البنات في اكادير، صافي 2 موا باش حلات دابا. فوالا نشجعوا الناس اللي كيكونوا عندهم بحال هاد لي بروجي صغيورين وزعما كيخدموا مزيان، حيت كاين الناس كيكون عندهم بروجي كبار ولكن الخدمه لا علاقه، وكاين الناس اللي كيكون عندهم بروجي صغيورين ولكن كتكون عندهم الخدمه مزيونه. المهم انا قالت لي من بعد شهر رجعي عندي، يعني من هنا لشهر غادي تشوفوني عاوتاني كنهضر على هذا الشيء، نهضر نشد نعاود ونصور لكم. المهم راكم شفتوا كلشي بعينيكم، ها نتوما راه كلشي بان لكم، وغادي تبقاو معايا دائما في القناه، راه غادي تشوفوا واش تمحى واش بقى واش خسر واش ما خسر، يعني راه كلشي غادي تشوفوه بعويناتكم. فوالا هادشي هو. بغيت نقول لكم غو بيزو وتهلاو في راسكم حتى الفيديو جاي ان شاء الله. وما تنساوش تخليو التعليق ديالكم تحت لا فيديو، تقول لي كيفاش جاكم، واش جا زوين، حيت انا ما درت نفس التقطيعه اللي عندي في حجباني درتها، يعني ما زدت ما نقصت، درت نفس الشيء. فوالا باي عليكم، تهلاو في راسكم، حتى الفيديو الجاي، باي باي.